ہونرمند ءَ آزمانکی چینل ءَ سبسکرائب بکنی و گھنٹی ءِ بٹن ءِ پچ کنگ ءَ بہ۔ ترانگ۔ نبشتہ کار عطا الرحمن عطا۔ منا گیر کیت ہما روچ کہ من گوں سنگتاں ہور و تور اتاں۔ پکنک و تر و تاب ات۔ پکنک جاہ ءَ کمرزانی مئے بستگ اتاں۔ سگریٹ و چاہ مئے دیما ایر اتاں و سنگت کسہ آرگ ءَ اتاں۔ وہد وتی ترندیں گاماں جنزان ءَ۔ ہمے رنگ ءَ مئے میتگ ءِ حجام ءِ کوٹی یے ہستگ ات کہ ہمے کوٹی ءَ مدام میتگ ءِ مردم سر ءِ ٹاپ ءَ ہمے کوٹی ءَ اتکگ اتاں۔ بازیں ورناہے وتی سر ءِ ٹاپ ءِ وداریگ ات و لہتے ہمے کوٹی ءِ ڈن ءَ نشتگ و دیوان ات۔ ہمے کوٹی ءِ دیم پہ دیم ءَ دگہ کوٹی ہم ہستگ ات۔ ما گوں سنگتاں ہمے کوٹی ءِ پیشگاہ ءَ نشتگ اتیں۔ وشدلیں دیوان و مراگش ءَ۔ ہمے دیوان و مراگش ءَ تاں سہب برجاہ ات۔ ما نزانت کہ اے شپ چون آسر بنت۔ ائیدانی سہب ءَ کہ روچ ءَ ٹک کت، دراہیں مردم پہ ائیدگاہ ءَ در کپتاں۔ پدا ہرکس گوں وتی بیل و ہمبلاں گوں گل و شادہانی وتی سیاد و وارسانی گسا حق و پہلی ءَ شتگ اتاں۔ یکے دومی ءَ را وتی ہمبازاں زرت و بچکندت، مہر بکشات، وشی درشان کت۔ ما نزانت کہ اے وہد گوں ترندیں گاماں روت و ما پشت کپیں۔ مروچی ہرکس ءَ گندئے داں وتی سنگتانی جتائی ءَ بے چاڑ و ملور انت۔ گسانی کندیل اب کتگ و کشتگ انت۔ گسانی دیم ءِ زیبداریں پل، وشبوئیں نازبو سستگ و چگل داتگ انت۔ نوک رستگیں سبزیں درچک پروشتگ و دور دیگ بوتگ انت۔ ماہ ہم گندگ نہ بیت۔ تامر و دنزاں اندیم کتگ۔ یک کورسائی ءَ مان شانتگ۔ ہر نیمگا واہ و زار انت۔ ارس گوارگ و ہیسکارگی انت۔ مردم اندوہانی باہوٹ انت۔ ائید ءِ گل و شاتکامی، ہمدستی، آروسانی ہال و نازینک درست ہلاس بوتگ انت۔ بس یات و ترانگ پشت کپتگ۔